اي صعده وحده، صعده وحده. شو قاعد يلا صعده زين، وين المرور؟ قول صعدت، قول شيء، وين المرور؟ ويقول لك برا. عيب العين من النار والقوة حق تريد، لو ميت اجيك عظام، لعيونك اطق بالفوز، يم رجلك تطيح الروس، وتقبالك ومحروس، انت وعيب ما تلا. وخذ مني كلام المال، اشيلك خاف وقتك مال، عيلك فيا حد جبال، ومشيها انعكس سيار، احط لك في الدرع والسيف، يوم اخذ لك انا الحرب، جداهم ينقلب لك صيف، ما وجههم شر. عاف انت العزيز بروح ضميته، والله زعلك احرق عليه بيته. عاف انت العزيز بروح ضميته، والله زعلك اهجم عليه بيته، اسحب الضلوع اغسال. بازيان كله جاي نصعد ببازيان والصعده. اجت براسي يا ستار، اخليهم حطب بالنار، يوم الدم فزع للدم، الفوق اخلي الدار، جسر للخوة ظل الموت، ما يهم بيت لو تابوت، بس المورج يجيبون دولة بالزلم دوار، انزل للخوي جواه مثل التاج الشيله بدار، القاد يتحدى بعد ما تنسمع الاخبار. انا المن اخاوي زود، انا رباط ليالي السود، والخد لو كلاه الدود، اشوف اللي ابد ما صار. خاب انت العزيز بروح ضميته، والله زعلك ساحرق على الهدية. خاب انت العزيز بروح ضميته، والله زعلك احرق على الهدية، اسحب بالضلوع اقصاي. لا والله الجو مغيم، بس شمس وغيم، شمس وغيم وضباب. والله والله اجي والله بايظ. اسحب بالضلوع اقسام، موش بضيمع وطموح، اغرق بالدمع الرموش، ويوم ما اعوف الضيم لو هسه تجي 25 امرا على الكلام 25 لما ترجع حتى لو ياخذون بابر منك 15 ومن نفس المكان يعطونك انا 25. ويا الجرح طوال، والله يعذر اللي خان، يبيع الاخو خسران على فستان تعب منقوش. انا بات ابويا الزين، ما كان سر واحد بعيد، واحد ما اصير اثنين، وديواني بكرم مفروش. عاف انت العزيز وروح عاف انت العزيز بروح ضميته، والله زعلك احرق عليه، اسحب الضلوع اغسال. لا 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 لا، ما في اخبار والله صعب يا دعم. والله يا مصطفى عم اطلع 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 هسه، وفي الباص راح اسوي الباحث اللي يقلع في المجينه، القمر واقف كل مكان، واقف بالسطره مال المالكي، واقف وين بالحسين. واقف بالسطره مال الحسين، السطره مال الحسين الدرس. عند البيت جيتها، عند البيت جيتها، كانت تبيع شكليات. من جيتها من الكويت. حبايب قلبي، هاي احنا الان ببازيان بالسليمانيه، رايحين للمعمل ان شاء الله بالصعود. واحلى متابعيني واحلى حسون وكرار. بالبيت عن البيت جيتها. النشر والتوزيع ماهر الزيداوي. ماهر الزيداوي. هسه وين قبال وين؟ هاي هذه. ها اول مرة والله، اول مرة صعد يا شيخ. الكابتن حسين بصفي اللي يقودني، انا ماندل حسين كاره قائد الكلاش ماندل. والصعود الزين لعيونكم حبايب، هذا كله صعود عود بالمناسبة. شوفوا هذا المعمل وصلناه ان شاء الله. منين حسين؟ النشر والتوزيع ماهر الزيداوي. ماهر الزيداوي. وين باب حسين؟ بعد بعد صدق؟ يلا اكو بعد نزله حلوة هم نصورها لكم على مود لان المقطع صار ثقيل حبايب. ها؟ قبال حسين. اويلي اويلي، شوف النزله، اويلي. قبل مو؟ يلا حبايب، تحياتي لكم. انا بعد ها هي ما ادري بعد وصلت الساحه، بعد ما اعرف وصلنا، هاي وصلنا الساحة ان شاء الله. وين الساحة؟ قبل وصلنا الساحة ان شاء الله، ما بقى شيء. هاي لاني السيارات طابات جوا، بس المقطع شوي صار ثقيل، 11 دقيقة، ما نريد نطول عليكم. هسه ان شاء الله راح نطب نحمل اسمنت ونطلع من سليمانيه من بازيان. يلا حبايب نترخص. اشكر متابعينا، تحياتي لكم حبايبي.